بالکل زندہ ہی مچھلی تہاݙے سامݨے ہے۔ زندہ مال، زندہ فریش، زندہ مال آ ڳئے۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ سردی دا تحفہ، سردی دا تحفہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو۔ میں محمد ساجد، تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے ساجد سرائیکی ولاگز۔ تے اڄ دا اپݨا ولاگز بہت زبردست تھیوݨ والا ہے، سردی دا موسم ہے۔ تے آپاں ہݨ ڄلدے پئے ہیں، دریائی مچھلی آئی ہوئی ہے، کیونکہ ہݨ بندی تھی ڳئی ہے تے فریش تازہ مچھلی آئی ہوئی ہے دریا دی۔ تے آپاں ہݨ ڄلدے پئے ہیں، مچھلی گھندے ہیں۔ اچھا دوستو، اساں جیویں تہاکوں آکھے سے کہ اساں تنویر بھائی ہیڈ پنج من دریائی مچھلی تے آ ڳئے سے۔ تے ماشاءاللہ بہت فریش مچھلی ہے۔ اے سئیں، ایں مچھلی دا ناں ہے سئیں مجاہد۔ زندہ مچھلی ہے، اے سردی دا موسم ہے، اساں آکھیا اڄ ول مچھلی the enjoy کروں اور دوستیں کوں جیڑھا انجوائے کروں۔ اگر کہیں دوست بھرا گھنݨی ہووے، اے ہیڈ پنج من دریائی مچھلی۔ تے ملک محمد صفدر صاحب تھی ڳئے۔ جی ہاں۔ اے بھائی، وݙی مچھلی ہے۔ اچھا، اے بھائی جان ہݨ تہاکوں تعارف کرویندے پن سئیں۔ اگر کہیں گھنݨا، آپاں اے مچھلی بڑی ہوندے سے۔ اے سئیں مجاہد، ماشاءاللہ، سردی دا تحفہ، سردی دا تحفہ۔ اگر کہیں دوست بھائی گھنݨی ہووے تاں اتھاں آ تے بھائی ہݨ رابطہ کر تے اے گھن۔ اور ٻئی وی مچھلی فریش آندی پئی ہے، اور اے ہے کہ دریا دی فریش مچھلی۔ آؤ سئیں۔ دریا دی فریش مچھلی ہے سئیں۔ تساں آسو، انشاءاللہ اتھوں مچھلی گھنسو اور مناسب ریٹ نال ہی تہاکوں مچھلی ملسے۔ ٹھیک ہے سئیں؟ تے اے مختلف ورائٹیاں سئیں۔ اے ݙمبھرا تھی ڳیا سئیں، اے چھوٹا مجاہد تھی ڳیا، او وݙا مجاہد تہاکوں ݙکھائے نے سئیں۔ تے باقی اے ساری مچھلیاں اتھاں تہاکوں مل ویسن سئیں۔ جو وی دوستیں کوں ضرورت ہووے، اتھاں آ تے آرام نال گھن سڳدے وے سئیں۔ اے بھائی صفدر صاحب ہݨ کھڑے ہن، انشاءاللہ تہاکوں مناسب ریٹ نال ہی مچھلی مل ویسے۔ ٹھیک ہے سئیں، اے ݙیکھو سئیں، اے فریش مچھلی سئیں، اے سئیں، اے تھیلا مچھلی ہے سئیں۔ تے اگر کہیں وی بھرا کوں ضرورت ہووے، اتھاں آ تے ماشاءاللہ فریش مچھلی ہے۔ ہاں، کھلاؤ۔ مجاہد بھائی، اے ساکوں ݙسو، اے تساں کتنی دیر تک اے مچھلی تیار کر؟ 1 منٹ تیار تھی ویندی سئیں، 3 کلو والا ݙمبھرا سر جی۔ ماشاءاللہ۔ اتھاں سئیں ماشاءاللہ ہر قسم دی مچھلی مل ویسی تہاکوں، اور جیں دوست بھرا گھنݨی ہووے تاں اتھاں بالکل مناسب ریٹ تے تہاکوں دریائی مچھلی، بالکل فریش مچھلی سئیں۔ مچھلی دے بارے کیا آکھدے وے؟ فریش مچھلی ہے یا نہ، کیا ہے؟ یا اے تلاء دی مچھلی آندی پئی ہے؟ نہ، نہ، دریا دی۔ دریا دی مچھلی فریش آندی پئی ہے؟ ہاں، تازی مچھلی۔ ہیڈ پنج نال توں۔ ماشاءاللہ، ہیڈ پنج نال توں سئیں بالکل فریش مچھلی آندی پئی ہے، دریائی مچھلی، تازی مچھلی ہے۔ رش بڑا لڳا کھڑا ہے۔ رش سئیں، اے ماشاءاللہ سئیں گھنݨ واسطے آئے کھڑے ہن، اور باقی جو دوست احباب گھنن تاں او وی آ سڳدے۔ اے سئیں ابو ظہبی والی نہر ہے سئیں، نہر دے اُتے بالکل جیویں ہی پل کراس تھیندی ہے، اوندے سامݨے ہی ہے بالکل، اے پتہ لڳا پیا، احمد پور شرقیہ روڈ دے اُتے، غوث الاعظم چوک دے نال بالکل قریب ہے۔ تے انہاں دے ریٹ we ٹھیک ہوندے؟ ریٹ بالکل مناسب ریٹ ہوندے سئیں، کوئی ایندے وچ جو کرݨے سئیں، 400 کنوں لا تے اُتے تساں ونڄ سڳدے وے، 1000 دی، 800، 900، مختلف مچھلی دی مختلف ہی ریٹ ہے ایندا۔ اے تاں ہول سیل وی مل سڳدی ہے؟ بالکل ہول سیل، اگر کوئی بھائی اپݨا پھٹا لاوݨا چاہندے فاضلکا دیہاتی علاقے چ یا کوئی ٻئے شہر چ، تاں او آ تے اتھوں گھن سڳدے، ہول سیل تے وی اتھوں مچھلی دستیاب ہے، انہاں کوں مل ویسے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ڄلدے پئے سے اڳوں تے تہاکوں باقی شہر دا وزٹ کرویندے سے۔ وݙے وݙے مچھ آ ڳئے نے، بڑے بڑے۔ اے بھائی جان، اساں اتھاں موقع دے اُتے ہی کھڑے ہاسے، تے تہاݙے سامݨے جیڑھا نا، اے ماشاءاللہ مجاہد مچھلی، دریا توں تازہ فریش مچھلی پکڑ رہے ہن سئیں۔ اے سئیں ہݨے بھائی ہوݨی چا تے ہن اور زندہ ہی ہے سئیں حال تک۔ آؤ سر، آؤ سر۔ اے مجاہد آ ڳئے سئیں۔ اے ماشاءاللہ سئیں۔ بڑے بڑے مچھ نے۔ زندہ مال، زندہ۔ ماشاءاللہ سئیں، اے زندہ ہی مچھلی ہے سئیں، ہݨ بالکل زندہ ہی مچھلی تہاݙے سامݨے ہے۔ زندہ مال، زندہ فریش، زندہ مال آ ڳئے جی۔ ماشاءاللہ دریا دی تازہ مچھلی آئی ہے۔ تے سارے دوست احباب گھنݨ آئے کھڑن، سردی دا موسم ہے سئیں، سردی کوں بھڄݨے کھڑن سئیں۔ اے ملک صفدر صاحب ہن سئیں جو مچھلی سیل کرݨے کھڑن سئیں۔ اور جئیں دوست بھرا کوں ضرورت ہوئی اتھوں آ تے گھن سڳدے سئیں، بالکل دریائی مچھلی ہے سئیں، فریش۔ چلو، آؤ۔ کیا شہزاد بھائی؟ الحمدللہ سر۔ سناؤ سئیں، کیویں ہے مچھلی؟ بہترین ہے سئیں، دریا دی مچھلی ہے، نہر دی مچھلی ہے۔ ماشاءاللہ، ہاں، بالکل سئیں، فریش مچھلی ہے۔ فریش مچھلی آندی پئی ہے۔ تلا آلی مچھلی ہے۔ تلا آلی مچھلی ہے۔ سردی دا موسم ہے، ہاں، کیا خیال ہے سردی دے بارے؟ سردی دے بارے سئیں ہک نمبر چیز ہے سردی دے معاملے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ٹھیک ہے سئیں، دوستاں نال انجوائے کرو سئیں، اساں مچھلی گھن گھدی سئیں، جلدے پئے سے، اور جئیں مچھلی گھنݨی ہووے اتھاں آ تے گھن سڳدے سئیں۔